السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہنچو کہ ما شمارا گوشتگ کہ جامعہ اسلامیہ ءِ داخلہ ءِ راہ دیگ ءِ طریقہ کار ءَ شمارا گوشنگو و بازیں سنگتے سوال کن کہ داخلہ چون راہ دیگ بی۔ تو مرچی ما انشاءاللہ شمارا داخلہ ءِ راہ دیگ ءِ طریقہ ءَ گوشنگو، تاکہ یک مردمی واسطہ فائدہ مند بہ بیت و مارا اجر و ثوابے برسی۔ تو اول سرا جامعہ ءِ ویب سائٹ کہ ہستیں، آئی ءَ شما وت زانے، iu.edu.sa۔ اے ویب سائٹ ءَ پچ بکنے۔ اشی ءِ پچ کنگ ءَ چہ بعد ہنوں بازیں تبدیلی یے اتکا۔ کموکے اپڈیٹ بوتا۔ اش ترتیب کموکے سارییں طریقہ ءَ چہ تبدیل ایں، مختلف ایں۔ تو اول سرا شما ادا القبول والتسجیل، القبول والتسجیل سرا بجنتے۔ تو اے پیج شمئے دیما کیت۔ اے پیج التقدیم لبرامج البكالوريوس للمقيمين والمنح الداخلية۔ اے ہما مردماں کہ سعودیہ ءِ توکا نشتگاں، مواطناں یا مقیماں، اقامہ ءِ سرا ایں یا کہ اصل باشندہ ایں۔ و دومی، المنح خارجیہ، ہما کہ چہ ڈنا داخلہ راہ دیگ لوٹ، داخلہ گرگ لوٹاں، غیر سعودی اسکالرشپ ذریعہ آیگ لوٹاں، تو ہمیشی سرا کلکی بکنے، بجنیتے۔ پدا اے پیج شمئے دیما کیت کہ مختلفیں زبان، ہما زبان کہ تو اختیار کنگ لوٹے، ہماہی ءَ بجن۔ عربی، اردو، انگلش، ہماہی ءَ کہ تو زیادہ واقف ئے، ہماہی ءِ سرا بجنیتے۔ تو وتی کمپیوٹراں بچارے، اگاں شمئے کمپیوٹرانی توکا اردو ٹائپنگ بی، گڑا اردو سرے بجنے، اگاں ٹائپنگ نہ بی، گڑا انگلش یا عربی، ہمے وڑا وتی کمپیوٹرانی زبان ءَ بزانے، تاکہ دیما شما لکھت بکنے۔ او، ما عربی ءَ جنیں۔ عربی جنگ ءَ چہ بعد شمئے دیما اے پیج کیت ایں۔ مختلفیں آپشن ءَ، تقدیم طلب، اکمال طلب۔ تقدیم طلب ہمشی کہ تو ہنو وتی داخلہ ءَ جمع کنگ لوٹے۔ اکمال طلب ہمشی کہ تو مکمل کتا وتی طلب، وتی داخلہ مکمل کتا، ڈاکومنٹ جمع کتگاں۔ ساری ءَ تو درخواست داتا، جمع کتا، گڑا تو تبدیلی لوٹے، گڑا اشی سرے بجن۔ چارمی ہما کہ رقم الطلب کہ تو ساری ءَ جمع کتگ انت، رقم الطلب داتگے، تو ہماہی بابت ءَ معلومات حاصل کنگ لوٹے، گڑا ہمشی سرے بجن۔ اگاں جامعہ اسلامیہ ءِ تہا کائے یا کہ انٹرنیٹ ءِ ذریعہ تو لوٹے کہ ما فیس ٹو فیس انٹرویو بدیاں، تو انٹرویو واسطہ ادا تو فارم ءَ ڈاؤنلوڈ کت کنے۔ تو ادا نوکیں دگہ آپشنے اتکا، کہ تئی ڈاکومنٹس کجام کجام آں، تو وتی چدا چہ ڈاکومنٹساں چیک کت کنے۔ اے اپڈیٹ ایں، تحدیث ایں، اشی بابت ءَ مارا چشیں علم نے کہ نوکیں نے۔ ہمے وڑا استرجاع رقم الطلب کہ تو وتی رقم الطلب بے حال کتہ، تو چون واپس آہی ءَ زانت کنے لوٹے، تو ہمدا دوبارہ وتی رقم الطلب ءَ معلومات حاصل کت کنے۔ ادا تئی برید الکترونی جی میل ءِ بابت ءَ کہ تو لازم ترا خاصیں ای میل ایڈریسے بہ بی۔ داخلہ ءِ وہدا ایڈمیشن ءِ راہ دیگ ءِ واسطہ ترا وتی جند ءِ ای میل ایڈریس بنائینگ لوٹی، پرچا کہ ترا پدا یک میلے کیت ایں۔ آ میل ءَ تئی خاص جی میل سرا راہ دیاں، تئی خاصیں جی میلے بہ بی۔ تو ہمے وڑا اے ہیلپ ایں۔ اگاں تو ہیلپ لوٹ ئے، درخواست داخلہ یعنی تقدیم ءِ اے اولی ایں، اولی ءَ بجنے، پدا شمے دیما چشیں پیجے کیت ایں۔ ادا ہما بنیادی گپاں کہ گوشگاں کہ مارا ہچ وڑیں دپترے نے، ہچ جاگہ مارا چشیں دپترے نے دنیا ءِ تہا، نا کہ ما داخلہ ءِ راہ دیگ ءِ ٹیمبا مالے یا زرے لوٹیں۔ ایشی ءَ شما تالی بکن ئے، اے اول سراں ترا گوشیگ گوں کہ تو کدی وتی داخلہ ءَ راہ دیگا ئے، کجام سال واسطہ؟ 1439، 1440۔ بزاں تئی داخلہ ایڈمیشن اے سال واسطہ جمع بوگا ایں۔ تو تالی ءَ کہ جنے دگہ یک پیجے دیما کیت ایں۔ ادا گوشگا ایں طلب الالتحاق بالدراسة لطلاب المنح لبرامج البكالوريوس۔ ایشی ءَ شمارا گوشگا ایں کہ کجام کجام چیز ترا راہ دیگی انت و چے شرط شروط انت دیما کایاں، ایشی ءَ چہ بعد چے ترا لوٹی، چے ترا منظور کنگ لوٹی۔ جامعہ تئی داخلہ کہ بی تو درستیں شرط شرائطاں پورا کنے نہ کنے، ایشاں اے درستیں شمے دیما آیاں ہما شرط شرائط کہ چے چے لوٹی، کجام کجام کاغذات مطلوب آں۔ اول سرا FA، FA سیکنڈری لازمی ایں، ثانویہ یعنی سند۔ دومی آئی ءِ کشف الدرجات، آئی ءِ mark sheet, character certificate semi number ءَ، ہمے وڑا برتھ سرٹیفکیٹ، شہادت المیلاد، برتھ سرٹیفکیٹ، جواز السفر، پاسپورٹ، پاسپورٹ لازم بہ بی، شناخت کارڈ، بطاقت الشخصیہ، ID card بہ بی۔ صورہ شخصیہ واضح، یک فوٹوے کہ واضح بہ بی، 4 بائی 6 بہ بی، 4 بائی 6 کہ آ اسپیت بہ بی پشت ءَ بیک گراؤنڈ۔ اے درستیں چیز کہ ہستاں، اشاں شما تفصیل ءَ گوما بوان ئے۔ اگاں عربی یکے ءَ نزان، عربی نیت ایں، آ گڑا انگریزی ءِ توکا پچ بہ کنت بوانیت اردو ءَ۔ تو دیما جنزان کنے، ادا ہرچی کہ شرط شرائط ہستاں، ہرچی کہ شرط شروط مطلوب آں، آ درستاں ادا لوٹگا ایں۔ ایشاں شما درستیناں بوان ئے کہ چے چے شرط و شرائط لوٹی، چے چے آ مطلوب آں۔ ایشانی وانگا چہ بعد پدا اطلاعات علی الشروط، یعنی من ونتاں درستیں شروط و پدا اے ہرچی کہ شرط شرائط ہست تاں شما ادا پدا کلک بکنے کہ ما اے دراہ ونتگاں و مارا قبول آں کہ جامعہ ہرچی کہ قانون آں مار منظور آں، ایشی ءَ کلک کنے، پدا موافقہ بجنے۔ موافق یعنی من قبول آں، اے درستیں من ونتگاں۔ تو ایشی ءَ چہ بعد یک کوڈے کیت ادا شمارا اے کوڈ لکھگ لوٹی، اے نمبر لکھگ لوٹنت، تو پدا اے نمبرانی لکھگ ءَ چہ بعد ارسال بکنیت۔ اے پیج کہ دیما کیت انت، طلب جدید لطلاب المنح الخارجیہ۔ اے نوکیں بزاں، انت تحتاج قبل الاستفادہ من هذه الخدمة، یعنی ادا وتی ای میل ایڈریس ءَ، وتی نام ءَ، وتی نام ءَ و وتی برید الکترونی ای میل ایڈریس ءَ بلکھ ئے۔ اشاں چہ بعد آ تئی سرا پدا دگہ میلے راہ دیاں یا کہ لنکے راہ دیاں، پدا ترا چمودا وتی درخواست مکمل کنگ لوٹی۔ تو وہدے کہ وتی نام ءَ ادا لکھ ئے و جی میل ءَ ادا داخل کن ئے، جی میل ءَ داخل کنگ ءَ چہ بعد پدا تو تقدیم کہ کو، پدا تئی سرا خاص یک میلے کیت کہ تو ہما میل ءِ ذریعہ ءَ چہ وتی داخلہ ءَ بندات کنگ ءَ شروع کن ئے۔ ادا بچا، ادا تئی سرا میسجے راہش دا، سيصلك رابط التفعيل على البريد الإلكتروني، کہ تئی جی میل سرا خاصیں رابطے کے، سائٹے کے، تو پدا چمودا چہ وتی داخلہ ءَ بندات کن۔ ادا کن جی میل تہا، ادا بچا اتکا۔ رابطہ بالبرید۔ اے السلام علیکم ورحمۃ اللہ۔ اظہر صدیق، لتفعیل بریدک الالکترونی لدینا اضغط ہنا۔ اشی سرا کلک بکنے۔ اشی سرا کہ جت، نوں پدا ایکٹیو بو، نوں پدا شما تقدیم ءَ بجنے۔ نوں تقدیم کت کنے، اپلائی کت کنے۔ اشی جنگا چہ بعد شمے دیما اے پیج کیت ایں۔ اے پیج البیانات الشخصیہ، وتی بابت ءَ ہرچی کہ استاں، آ درستیں ترا لکھگ لوٹاں۔ وتی نام ادا پدا حسب جواز سفر، یعنی پاسپورٹ ءِ مطابق وتی جنس لکھگی ایں، رقم جواز سفر، پاسپورٹ ءِ نمبر، ادا نیشنلٹی، الجنسیہ، نیشنلٹی، ادا ہمے وڑا ادا دولت المیلاد، ہما جاگہ کہ تو پیدا بوتگے۔ برتھ سرٹیفکیٹ ءِ توکا ہما جاگہ کہ نام ایں، ہمائی ادا بلکے۔ ادا ہما سرٹیفکیٹ مکان المیلاد، مکان المیلاد من واقع ادا ہمے وڑا مدینۃ المیلاد، ہما جاگہ کہ پیدا بوتگے، اشاں درستیناں وتی ہمے طریقہ ءَ بلکے۔ اگاں یک جاگہے تو صرف لکھے تو ہوں پرواہ نے۔ چیا چہ بعد ہما جاگہ کہ تو نشتگے، کجام حصہ ءَ تو نشتگے پاکستان ءَ گا، مشرقی، مغربی، شمال، جنوب۔ چیا چہ بعد ہل تقیم فی دولتک، آیا تو وتی جند ءِ ملک ءَ نشتگے؟ اگاں ہاو گڑا نعم بکنے، اگاں لا گڑا لا بکن۔ آیا شما مسلمان ئے؟ ہل انت مسلم؟ اگاں ہاو، اگاں نا، منذ الولادہ یعنی پیدائشی مسلمان ئے، اگاں رندا مسلمان بوتگے؟ اگاں پیدائشی مسلمان ئے گڑا نعم، اگاں پیدائشی مسلمان نہ ئے گڑا لا۔ ادا جنسیہ شمارا جست کن کہ اگاں بلوچستان ءِ، پرچہ کہ بلوچستان ءِ طالب علماں گیشتر ترجیح دیاں، گیشتر زورنتش، پمشا بلوچستان ءِ نام الگ کیت ادا۔ نوں ہمے وڑا ہل تقیم فی دولتک، پدا تو وہدے کہ گوشے من وتی ملکا نشتگاں، گڑا دگہ یک آپشنے کیت کہ تو چہ کجا کائے؟ وہدے کہ داخلہ بی، چہ اسلام آباد ءَ کائے یا چہ کراچی ءَ کائے؟ اگاں چہ اسلام آباد ءَ کائے، اسلام آباد سرا کلک بکن، اگاں چہ کراچی ءَ کائے، کراچی ءَ کلک کن۔ ہما جاگہ تو زانے کہ کجام ایئرپورٹ ءَ من کایاں، کراچی یا اسلام آباد، ہما کہ پہ طالب ءَ آسان تریں، ہمائی سرا کلک بکن۔ چیا چہ بعد دیما کہ روئے، اے پیج کیت۔ اودا شما وتی معلومات پاسپورٹ ءِ مطابق لکھتاں۔ ادا نوں گوشی کہ ایف اے مطابق، کہ ایف اے مطابق تی نام چون ایں، ایف اے سند ءِ تہا عربی ءَ بلکھتے، دومی ءَ انگریزی ءَ۔ کجام سالا سند گپتا، تاریخ الحصول علی الشہادۃ الثانویہ، ایف اے کدی تو کتا؟ اسم الدولہ التی حصلت علی الشہادۃ الثانویہ، کجام ملکا تو ایف اے کتا؟ 12 کجام ملکا پاس کتا؟ حکومتی سندے یا کہ عام سندے؟ اگاں حکومتی اے، حکومی بلکے، اگاں حکومت طرفا نہ ایں، دگہ مدرسہ طرفا ایں، گڑا اہلیہ بلک۔ ہما جامعہ، ہما مدرسہ کہ الحاق ایں، رجسٹر آہانی نام ادا کایاں۔ اگاں تئی سند کجام مدرسہ کہ بو، تو پدا ہمائی نام ءَ بلک۔ اگاں حکومت ءِ طرفا نہ بو، مدرسہ ءِ طرفا بو۔ اے ہما مدرسہ ایں کہ الحاق رجسٹر ایں جامعہ اسلامیہ ءِ تہا۔ تو اے لاہور ءِ یک جامعہ اے، اے بلتستان ءِ مختلفیں ملکانی، یعنی لاہور، اسلام آباد۔ ہمے وڑا تقدیر العام، گریڈ، گریڈ اگاں سند ءِ ممتاز ایں، یعنی اے گریڈ ایں یا کہ بی یا کہ سی، گریڈ اگاں اے ایں گڑا ممتازا بجنے، اگاں بی ایں جید جدنا بجنے۔ چونائی کمو پرک ایں ادے و پاکستان ءِ گریڈ ءِ۔ اودا اے گریڈ و بی گریڈ مردم 75% نمبر بہ بن گڑا مردم ممتاز حساب ایں ادا۔ تو پاکستان ءِ حساب ءَ اگاں 75، 75% بوتن گڑا بزاں ممتاز ایں۔ مدرسہ آنی توکا چونائی ءَ لکھتگاں، ما طالب علم کہ چہ مدرسہ آں اپلائی کن دیم داں، آہانی سندانی سرا ممتاز، جید جداً، جید اے درا لکھتگاں۔ اچھا، ادا ترا تزکیہ لوٹی، ہما تزکیہ کہ تو گپتگاں، آہانی بابت ءَ ادا لکھگ لوٹاں۔ ہمائی کہ ترا تزکیہ داتا، آہی القاب، یعنی یبرے دا اسم المعرف مجرداً، ہچ لقب نہ لوٹی، یعنی بغیر لقب آئی ناما بلک، یا اکتب اللقب العلمی للمعرف، شیخے یا دکتورے، تو آئی لقب ادا بلک۔ درمیانی ءَ صرف آئی ناما و سیمی آئی کارا کہ چے کنگائیں، دائیے، ٹیچرے، معلمے، ہمائی وظیفہ حساب آئی نام، وظیفہ یا بلک کہ آ چے کنگائیں۔ اے دوئیں تزکیانی بابت ءَ ادا معلوماتاں وتیاں بلک کہ آیا اے تزکیہ یک ادارہ ءَ داتگاں یا کہ یک مردمی ءَ، شخصی اسلامی ءَ یک مردمی ءَ۔ اگاں ادارہ ءَ داتگاں، مؤسسہ اسلامیہ ءَ بجنے، اگاں یک مردمی ءَ گڑا شخصیہ اسلامیہ۔ اے معلوماتانی مکمل کنگ ءَ چہ بعد دیما پدا ترا جست کن کہ تو سور کتا یا نہ کتا۔ اگاں سور کتا متزوج، اگاں سور نہ کتا عازب۔ اگاں یک متعدی بیماری یے، هل تعانی من مرض مزمن، اگاں متعدی بیماری یے ہا گڑا نعم، اگاں نیستیں بیماری گڑا لا۔ ادا معذوری، اگاں معذوری ہستیں، لنگڑائیں، مثلاً پادے لنگیں، کریں، کوریں، کجام وڑیں، گڑا اگاں ہستیں گڑا نعم، اگاں نیستیں گڑا لا۔ اشاں گیشتر طالب علم کہ ہستاں، الحمدللہ، اے وڑیں بیماری ءَ دچار مباتاں نہ آں، تو اے دوئیناں لا بکنیت۔ پدا استمرار بکنے۔ دیما برے، دیما پدا قرآن مجید ءِ بابت ءَ چیزے جست کن کہ شما مکمل حفظ کتگ و روایت ءِ گوما، قرائت ءِ گوما، قرائت ءِ گوما تو حفظ کتگ گڑا احفظ القرآن الکریم کاملاً باکثر من روایہ۔ اگر صرف خالی حفظ کتگ گڑا احفظ القرآن الکریم کاملاً سرا بجنتے۔ اگر بعض جز حفظ کتگ گڑا بعض الاجزاء۔ تو برے برے دگہ لہتیں آپشن ہوں ادا کیت انگو۔ هل تتحدث باللغة العربية؟ عربی زبان ءَ گپ جت کنے؟ اگاں مدرسہ ءَ ونتہ کمو زانے گڑا نعم کن، اگاں نہ زانے لا کن۔ برے برے اے ہم جست کن کہ چنچو جز حفظ کتا۔ ادا لکھتگ ئے۔ تو برے برے دگہ آپشن ہوں ادا کیت شمے دیما کہ چنچو جز حفظ کتا، 3، 4، 6، 10۔ اشی ءَ چہ بعد اللغات التي، ہما زبان کہ تو اش زانے بغیر عربی ءَ، مثلاً پارسی ایں، اردو ایں، انگریزی ایں۔ ادا ہندی زبان ءَ بجنیں کہ بزاں اردو، پرچہ کہ اشی توکا برے برے نیست ایں۔ اردو جاگہ ہندی ءَ بجنیں۔ ہندی جا ہمے وڑا دگہ بازیں زبان ہرچی کہ اسٹوڈنٹس زان ہما زبان ءَ اختیار بکن، یعنی پنچ زبان مردم اختیار کت کن۔ انگریزی ایں۔ دیما کہ روئے، ادا حفظ القرآن الكريم والتحدث بالعربية، مستوى التحدث باللغة العربية، یعنی تو عربی چنچو گپ جت کنے، یعنی جید ءِ، متوسط ءِ، ضعیف ءِ، شر ءِ، شر نہ ءِ، یعنی درمیانی ءِ یا کہ کمزور ءِ۔ کجام وڑا، یعنی ضعیف کہ لکھے گڑا بزاں کمزور ہم عربی زبان ءَ گپ جنگ ءَ۔ اگاں متوسط لکھے بزاں درمیان ءَ۔ نوں طالب علم بچاری۔ کجام کجام زباناں گپ جت کنے، ہما زباناں کہ تو گپ جت کنے، فارسی، فرنسی، ہندی ءَ اردو ہمے یکیں شمار بی۔ ہر زبانے کہ مردم زان ہمدا اختیار کت کن۔ چیا چہ بعد بیانات التواصل، رابطہ ءِ بیان، یعنی تو وتی موبائل نمبر ءَ بلکھ، رقم الہاتف، العنوان البریدی، وتی جی میل ءَ بلکھ کہ عربی ءِ توکا بیئے یا کہ انگریزی ءَ گا، وتی اختر الدولہ، وتی دولت ءَ، ملک ءَ اختیار بکن، کجام ملک ءَ تو، کجام جاگہ ءَ تو نشتگے، بلوچستان ءِ ہرچ کنڈ ءَ کہ نشتگے، ہمائی نام ءَ بلکھ۔ ادا پنجاب لکھتہ، بلے شما وتی ضلع ءِ نام ءَ لکھت کنے۔ آیا کمپیوٹر ءِ دیم پہ دیم ءَ، یعنی انٹرنیٹ ءِ ذریعہ ءَ تو دیم پہ دیم بوت کنے یا نہ؟ هل تستطيع الوصول إلى جهاز كمبيوتر متصل بالإنترنت؟ انٹرنیٹ ءِ ذریعہ یعنی تو انٹرویو دات کت کنے مقابلہ شخصی ءَ، حاجت ءِ ضرورت ءِ وہد ءَ، اگاں نہ، اشی ءَ لا بکنے۔ صندوق البرید، جی میل ءَ۔ الحی، الشارع، حی ہما میتگ، شارع روڈ، منطقہ ہما جاگہ کہ تو نشتگے، رقم المنزل، اشاں درستیناں ایشے ایشے بجنے۔ ادا شمارا دگہ جست کن کہ آیا شما جامعہ ونتا یا کہ وانگا ئے؟ ادا لائے بکنے۔ ساری ءَ درخواست دیم داتا یا نہ داتا؟ اگاں جامعہ نہ داتا، لائے بکنے۔ جامعہ چہ علاوہ دگہ جاگہ، دگہ جامعاتاں شما داخلہ راہ داتا یا نہ؟ اگاں راہ نہ داتا، لائے بکنے۔ دگہ جاگہے شما وانگا ئے ہنو، هل درست أو تدرس حاليا في غير الجامعة، سعودیہ چہ علاوہ شما دگہ جاگہ وانگا ئے، نام کنے۔ اے نظام کہ داخلہ راہ دیگ ءَ ہنو شما گندگا ئے، آیا گوشی شمارا وش لگگا ایں، شما موافقت کنے یا نہ؟ وافق بشدہ یا وافق، لا وافق، لا وافق بشدہ۔ یعنی داخلہ راہ دیگ ءِ طریقہ شمارا سک دوست بی یا دوست بی۔ اگاں سک دوست بی، وافق بشدہ بکنے۔ اگاں کمکے وافقی بکنے، اگاں نہ، گڑا لا وافق۔ ادا یک ملاحظہ بلکھے کہ جزاکم اللہ خیر۔ پدا حفظ و ارسال بجنے۔ ادا یک چیزے یلہ داتا۔ ادخل اسم الجامعة التي درست تدرس حاليا۔ ہما جامعہ، ہما جاگہ کہ تو ہنو وانگا ئے، ہمائی ناما بلکھے۔ پرچہ کہ جستی کتگ کہ هل درست تدرس حاليا في غير الجامعة السعودية، سعودیہ چہ علاوہ دگہ جاگہ تو وانگا ئے ہنو؟ ادا نام جتگ، پمیشا نوں جستا انت کہ شما ہما جامعہ کہ وانگا ئے، ہما مدرسہ ءَ، ہمائی ناما بلکھے، یونیورسٹی ءَ، ہمائی ناما بلکھے۔ پدا اختر الدولہ، وتی ملک ءَ اختیار بکنے، پاکستان۔ حفظ و ارسال ءَ چہ بعد نوں گوشی کہ جامعہ توکا دو تعلیم ہا، اولی ایش انت کہ دینی، دومی دنیائی۔ اولی کلیہ شریعہ، کلیہ دعوہ، کلیۃ القرآن، کلیۃ الحدیث۔ اگاں اے کلیانی تہا تو داخلہ راہ دیگ لوٹے، گڑا ہمشیا بجن۔ دومی ایش انت کہ آ دنیائی، ہندسہ، انجینئرنگ ایں، سائنس ایں، کمپیوٹر ایں۔ اگاں اے ڈپارٹمنٹاں لوٹے، گڑا دومیا اختیار بکن۔ گڑا اے ہوں شرط شرائطاں بچارے کہ ٹوفل ایں وغیرہ ایں، ایشاں لازمی ایں کہ دنیائی تعلیم واسطہ۔ پدا انتظار بکنے۔ نوں ادا شمارا چے چے لازمی، کجام کجام کاغذات اپلوڈ کنگی ایں۔ لازمی کہ اول سرا شمارا موجود بوگی ایں اے کاغذات، اے ڈاکومنٹ، فوٹو، صورہ شخصیہ، فوٹو، بطاقہ شخصیہ، شناختی کارڈ، اگاں ترجمہ کتگ عربی آنی ترجمہ، جواز سفر، پاسپورٹ، شہادت المیلاد، اے درہا اول سرا، یعنی سند، کشف الدرجات، مارک شیٹ، حسن السیرہ، کریکٹر سرٹیفکیٹ، التعریف، تزکیہ اولی تعریف، التعریف الثانی دومی تزکیہ، تقریر الطبی، میڈیکل سرٹیفکیٹ، شہادت الدخول فی الاسلام، رندا مسلمان بوتگے ہما وتی اسلام داخل بوگے سرٹیفکیٹ۔ دگہ وثیقہ اضافی اے، اگاں دگہ ڈاکومنٹ اضافی اے، زیادہ اے کہ شما ایڈ کنگ لوٹے، راہ دیگ لوٹے، ہمشانی سرا بجنتے کہ پدا اپلوڈ کنگ لوٹی دیما۔ ہمے ترتیب مطابق پدا درستیناں لوٹی۔ ادا بچارے، یجب ان تکون صورت الوثیقہ ماخوذہ من اصل مباشرۃ۔ ادا اول سرا صورہ شخصیہ یعنی فوٹو ءَ لوٹگا ایں، پرچہ کہ اول سرا تو فوٹو سرا اودا کلک کتگا۔ نوں ایشن کہ اول سرا ہمدا بجنتے، پدا ہما جاگہ کہ تی کاغذات سیو ایں کمپیوٹر تہا، وہدے کہ تو اودا جا پدا حفظی بکنے۔ طریقہ ایش کہ اول سرا ادا فوٹو آت، فوٹو آت، ادا حفظ کو گڑا اپلوڈ بی۔ وہدے کہ اپلوڈ پورا بی گڑا ادا دیم پہ دیما ظاہر بی۔ پدا استمراری بکنے دومی واسطہ، پدا اختیار ملف۔ ہرچی کہ اپلوڈ بی اشمے دیما کیتیں۔ حفظ کنگا بے حال مبے، لازم حفظی بکنے۔ وہدے کہ کاغذات صحیح طرح، صحیح معنی اپلوڈ کی بی، دیم پہ دیما ظاہر بی۔ تو ہمے وڑا ادا گوشگ ءَ انتہى تحمیل الوثیقہ بنجاح۔ دومی کاغذاتانی واسطہ ہمے وڑا درستیں کہ مکمل بوتاں، چیشیا چہ بعد ادا شمے نام ظاہر بی۔ ترا گوشگا انت کہ لقد اکملت تقدیم الطلب بنجاح، کہ تئی تقدیم یعنی داخلہ مکمل بوتا کہ اے سالانی واسطہ 39:40۔ تقدیم الطلب باقاعدہ ترا ٹیم با گوشی گوں تاریخا کہ تو اے تاریخا ادا پرنٹ کت کنے یا اسکرین شاٹ۔ او رقم الطلب، رقم الطلب وتی کرا محفوظ بکنے۔ رقم الطلب اشن کہ لازمی ایں شمے کرا محفوظ بہ بی، ایر بہ بی، سیو بہ بی۔ رقم الطلب شرتریں چیز رقم الطلب ایں۔ پرچہ رقم الطلب ءِ سرا تئی درستیں کار باں۔ دعا ایں کہ اللہ رب العالمین ہر خواہش مند خواہش قبول بکن و آہی داخلہ پورا ببات۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔